One for Bejaoui. For Bejaoui. And for Omar Habour. For Habour, 4 years and 1 month. 4 years and 1 month, okay. Ourayed, 4 years, 1 month. 4 years and 1 month. Okay, thank you very much. And grazie mille. Bon voilà, سمعتوا الحكم. Donc فريد بجاوي 5 سنين و5 شهور الحبس، عمر حبور 4 سنين وشهر حبس، وسامي وريد 4 سنين وشهر حبس. Donc voilà, donc je vous fais le bilan de la décision de justice ici au tribunal de Milan. Donc Farid Bejaoui, l'escroc, le voleur, l'ami de Shakib Khalil, 5 ans de prison et 5 mois. عمر حبور اللي زاد في وجدة صاحب شكيب خليل وجماعة فخامته، 4 ans de prison et 1 mois, donc 4 سنين وشهر، وسمير وريد 4 سنين وشهر حبس. Donc Farid Bejaoui, 5 ans et 5 mois de prison. Omar Habour, 4 ans et 1 mois de prison. Et Sami Ourayed, 4 ans et 1 mois de prison. Voilà la décision du tribunal de Milan ici en Italie pour 198 millions de pots de vin. راكم تسمعوا ولا لا؟ اللي سرق ال portable يدخلوا 6 شهور ولا 5 سنين حبس، وهذه la mafia 198 مليون دولار تشيبان، 5 سنين normal عادي، يعني من با يدير عامين. هو ماهوش هنايا، هو راه في امارات، راه عايش la belle vie، ما يحوسوا عليه ما والو. وشكيب خليل والو، خرجوا كاع من la liste. راكم تسمعوا؟ Parce que المافيا تاع الجزائر مع مافيا تاع طاليان تفاهموا باه يخرجوا شكيب خليل. شكيب خليل ما دار والو، هو اللي طالهم 11 مليار دولار contrat، ولكن خاطيه ما دار والو. شكيب خليل شرى بهم ديار في واشنطن بصح ما دار والو. راكم تشوفوا بلي مافيا اللي تحكم في البلاد راهي تحمي في ولادها مكان ما نقول لكم، مكان ما نقول لكم، كارثه. Voilà.